وضعائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم صلاة وسلام عليك يا سيدي يا رسول الله. میری خوش نصیبی آپ کے میرے آنکھوں کی ٹھنڈک دلوں کا چین اور ہمارے ایمان کا نور تو جو پیارو مو جو پیارو ذرا اونچی آواز سے بولو نا تو جو پیارو مو جو پیارو کمبر وارو کمبر وارو بحمد اللہ تعالی صاحبزادہ والا شان جلوہ فروز ہیں اور میں تہہ دل سے شکر گزار ہوں اس پوری مجلس کی انتظامیہ کا کہ جنہوں نے اتنا خوبصورت پنڈال یہاں سجایا اور قبلہ صاحب استاد غلام قادر نقشبندی رحمت اللہ تعالی علیہ. میں صرف ایک بات کہوں گا کہ جہاں سب نے استاد صاحب سے فیض لیا ہے الحمدللہ بچپن میں میں نے بھی بہت خرچیاں لیا ہے. استاد صاحب الحمدللہ جب بھی جاتے تھے چائے اور پاپے کا لنگر چلتا رہتا اور اپنے تکیے کے نیچے سے کڑک کڑک نوٹ نکال کر ہمیں خرچی دیتے تھے. جب ہم تکیہ اٹھا کر دیکھتے تو کچھ بھی نہیں. تو یہ اللہ والوں کی شان ہے جو مجھے وقت دیا گیا انشاءاللہ اسی میں رہتے ہوئے پنتن پاک کی نسبت سے صرف پانچ منٹ حاضری دوں گا. سائیں قبلہ موجود ہیں پر ان کے خطاب خاص ہونا ہے. میں سندھی زبان میں انشاءاللہ ایک کلام پڑھوں گا اور اس کے بعد آخر میں بڑی آپ کی آوازیں سنیے حیدر حیدر کی ہانے لگ پتا جائے گا ہانے خبر بیجی دکیر کر مولا حیدر وارو ماں انشاءاللہ آخر میں چورائیں گا اچھو ملی کرے بڑی آواز سا درود شریف پڑھو صلی اللہ علیہ وسلم رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ اٹھی نظر اٹھی نظر پر ٹھہر گئی اٹھی نظر تو ان کے گرم پر ٹھہر گئی دل کیا سنور گیا قسمت سنور گئی جی کے گال سمجھ آئی ہے میت کھڑی چو سبحان اللہ ہاں دل کیا سنور گیا میری قسمت سنور گئی ہجر نبی میں نبی کی یاد میں کہاں کہاں بے اثر گئی ارے تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئے تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئی سب پڑھو صلی اللہ علیہ وسلم وَسَلَّمَ عَلَيْكَ يَا حَبِيبَ اللَّهِ. ماشاءاللہ ہمارا حسینی فقیر مدینے جانے کی بات کر رہے تھے نعت شریف پڑھ رہے تھے ہانے مدینے کہے کہ ہرنوا مرشد کریم سامو بیٹھا ہے جے کی گرندہ ملن دو انشاءاللہ جے جو یقین آنا اوہ وڈی آواز سا چندو استاد غلام نبی محسر عاشق رسول بیٹھائیں تھا عاشق جو کلام آپ پڑھا دو وڈی آواز سا دل کھولے مانت ہو جایا دمو وٹ سو نچا دی سر مجھے یا
ਨਹੀਂ ਨਾ ਹੀ ਤੋਂ ਵਟੀ ਆਖਰ ਤਾਈ ਆਖਰ ਤਾਈ ਜੇ ਜੇ ਦਿਲ ਜੀ ਤਮਨ ਹੈ ਨਾ ਉਹ ਵਟੀ ਆਵਾਜ਼ ਦਿਲ ਖੋਲੇ ਪੜੇ ਮਾਨ ਨਥੋ ਚਾਇਆ ਤਮ ਵਟ ਸੋ ਰਚਾਂਦੀ ਜ਼ਰ ਗੁਜੇ ਤੋ ਗੁਰਾ ਤੋ ਖਾਤ ਤੂ ਗੁਜੇ ਜ਼ਰ ਰਖਿਆ ਮੁਝ ਘਰ ਗੁਜੇ ਮਾਨ ਨਥੋ ਚਾਇਆ ਤਮ ਵਟ ਸੋ ਸਰ ਗੁਜੇ ਤੋ ਗੁਰਾ ਤੋ ਖਾਤ ਤੂੰ ਮੁਝੇ ਦਰ ਦਰ ਅਗਿਆ ਮੁਝੋ ਘਰ ਹੁਜੇ ਓ ਮਨੀ ਦਰਬਾਨ ਦਰਬਾਨੀ ਜੋ ਜੀ ਦਸਤੂਰਿਆ ਤੂੰ ਵੀ ਮਿੱਠੜਾ ਚੋਖਣੀ ਮੂਖੇ ਵੀ ਈ ਮਨਸੂਰਿਆ ਹਰ ਮਹਿਮਾਨ ਜੋ ਹੁਜੇ ਹਰ ਮਹਿਮਾਨ ਜੋ ਜੀਨਾਤ ਖਾਨੋ ਕਰ ਹੁਜੇ ਓ ਗੁਰਾ ਤੋ ਖਾਤ ਤੂੰ ਮੁਝੇ ਦਰ ਦਰ ਅਗਿਆ ਮੁਝੋ ਘਰ ਹੁਜੇ ਕੋ ਵੀ ਚਵੰਦੋ ਹਲ ਮਦੀਨੇ ਮੈਂ ਤਾਂ ਇੱਕਦਮ ਜੇ ਮਿਲੇ ਜਾਏ ਮਦੀਨੇ ਮੈਂ ਦਸਦਣੀ ਸ਼ਾਕਬੀ ਹਾਂ ਜੇ ਮਿਲੇ ਜਾਏ ਮਦੀਨੇ ਮੈਂ ਦਸਦਣੀ ਸ਼ਾਕਬੀ ਕਬਾਉ ਬਚੜਨ ਸੋ ਤੋ ਮਨ ਮੋੜੇ ਬਿਕੋ ਆਡਰ ਅਚੇ ਕੋ ਗੁਰਾ ਤੋ ਖਾਤ ਤੋ ਹੁਜੇ ਗੰਜ ਬਿਆ ਕਾਢੇ ਕਬਾ ਗੰਜ ਬਿਆ ਕਾਢੇ ਕਬਾ ਜੜੀ ਤੂੰ ਜਿਹੜੋ ਗੋਹਰ ਹਰ ਹੁਜੇ ਤੋ ਗੁਰਾ ਤੋ ਖਾਤ ਤੂੰ ਹੁਜੇ ਦਰ ਦਰ ਅਗਿਆ ਮੁਝੋ ਘਰ ਹੁਜੇ ਗੁਫ਼ਤਗੂ ਗੀ ਪਾਣ ਮੇ ਗੜ ਜੀ ਕੰਦਾ ਕੀਰ ਕੀਰ ਹੀ ਮੁਹੰਮਦ ਮਦ ਜੋ ਮਦਾਹੀ ਹਵ ਗੁਲਾਮ ਨਬੀ ਫਕੀਰ ਆਸ਼ਿਕੇ ਰਸੂਲ ਦੀ ਸ਼ਾਨ ਆ ਚੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹੀ ਮੁਹੰਮਦ ਜੋ ਮਦਾਹੀ ਹਵ ਗੁਲਾਮ ਨਬੀ ਫਕੀਰ ਯੋ ਸਮਾਫੀ ਖੈਰ ਅਸਾ ਯੋ ਸਮਾਫੀ ਖੈਰ ਅਸਾ ਖੁਸ਼ਬਾਸ਼ ਤੈ ਮਹਸ਼ਰ ਹੁਜੇ ਹੋ ਗੁਰਾ ਤੋ ਖਾ ਤੂੰ ਹੁਜੇ ਦਰ ਦਰ ਅਗਿਆ ਮੁਝੋ ਘਰ ਹੁਜੇ ਮਾਨ ਨਥੋ ਚਾਇਆ ਤਮੋ ਵਟ ਸੋ ਨਚਾਂਦੀ ਸਰ ਹੁਜੇ ਹੋ ਗੁਰਾ ਤੋ ਖਾ ਤੂੰ ਹੁਜੇ ਦਰ ਅਗਿਆ ਇਨਸ਼ਾਅੱਲਾ।